الزولة يتما ديستما متاثلين انسو في سيون. الزول فلاونا يتما ديستما. اليوم هبتنا الحروف الأمازيغية تيفيناغ تيمسلاين ان تونس. إيسكين تيفيناغ تيمسلاين ان تونس باش نخرج زادا برشا كوبيات copie عليهم، وباش نفرق للناس اللي يحبوا يتعلموا اللغة الأمازيغية التيفيناغ، خاطر ثما زادا برشا ناطقين بالأمازيغية ما يعرفوش تيفيناغ. نعلموهم على خاطر ما عندناش مدارس على غالب يعلموا التيفيناغ. وبالنسبة لي أنا يعني إيسكين التيفيناغ هي أهم حاجة، يعني الحروف الأمازيغية هي أهم حاجة، هي التيفيناغ. نبدأ بالحروف باش نجمو نتعلمو اللغة. أي واحد ينجم يدخل ال page نتاعي تونيزيا تامازيغت وثانميرث نون. شكرا للناس الكل على ال support اللي عطيتوهولي في اليوتيوب chaîne، وارتوفاث ثانميرث. تنصاف اللي نغتمدا أيا يتما تبغار تميلا تنجف طور تسيسا تضصاف اللي تمدا تضصاف اللي تضصاف اللي تمدا تضصاف اللي على لا لا على لا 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 على لا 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 لا.